الله يوم مرينا الله يوم نقب في أبانا آمين مرينا الله يوم نقب في أبانا waxaad arkaysaa hooyada halkaa imika caruurta aadka u yaryar ku haysata ee ooyay si ilmaheedii kaga dhintay gaajiyo haraad dhibaatada intaa leeg wallaahi run ahaantii waa wax qof kastoo islaama oo maxaan ku dhadaa dubkiisa muslimnimo ka muuqato ama bini'aadantinimo inuuni ku jirto uu ka damqado waxaan leenahay dee maxaan ku dhadaa ummadda islaamka ah iyo wixii bini'aadantinimo meel kasta oo joogtiin ha la soo gaadho ha loo soo gurmado ummaddaasi nin walaba waxaad heli karto ku soo deeqi karto ummadda maxaan ku dhadaa ku dhaqan gobollada awdal iyo salal dhibaato xoog leh ayaa la soo darsatay waxaa la soo darsay abaaro xoogan oo aad u baahsan waxaan leenahay dadku ilaahay baa gargaar leh haloo soo gargaaro dadkaasoo haloo soo gurmado abaaraha iyo abaarta iyo dhirta joogta ilaahay baa naga baxay anigu waxaan ka keenay bool iyo inta ka shaysa ayaan ka keenay marka dadku baabuurna way dhaaftay oo waxay ii dhaaftay hoos bay ii dhaaftay marka weli hadda lama gaarin baabuurtaasi waxa weeyaan fadhi xuninta ka sokaysa iyo baabuurtaasi iyagu ku egyihiin laakiinse waa la soo daba jiifaa waa la daalan yahay xoolihii way madheen dadkiina macal suban baa ugu darsamay moogtahay dhibaatada moogtahay ma haysata iyo daal iyo gaajo mid dhinacna uma diirana ya markaa dadkaasi waxa loo baahan yahay inay dowladaha in labada dal gaadiidka guraya ee caawinaya si moogtahay ay moogtahay xuduudda international uga dhigaan oo caawiyaan annaguna kama qaadna wax noolo oo moogtahay kama qaadanayno tabarucaad baan ku jirnaa waayo yani qiirada iyo dhibaatada dadka haysata waniga arkaya dee moogtahay dadka aan wado waniga arkaya ilaahay baa mahadle waan aragnaa dhibaatooyinka dadka haysta waxaan anagu ku wargelinayaa bini'aadanka qof kastoo islaama meesha doonaha joogo waddanku doonaha ku noolaada dadkaas soo gaadho dadkaasoo gaajo iyo haraad xoolahoodii u dhinteen dariiqa waxaanu ku soo maraynay xoolihii wada daadsan oo dhintay dadkaasi xoolo maanta looguma ooyayo xoolahoodii way socdeen ha la badbaadiyo dadka ha loo yimaado baabuur guraysa ha u timaado raashin halala soo gaadho ilaahay waxaan ka baryaynaa inuu qalbiga intii daawata ee aragta dadka iyo inta naga maqanba inuu ilaahay qalbigooda usoo geliyo waxaan anagu ku odhan lahaa raashin halala soo gaadho waxaa jira dhul aanaan gaadhin oon biyo jirin oon baad jirin oo kulul oo maanta shimbirihii soo daadanayaan waxaan odhan lahaa guryeenaan iibino daabkeenaan iibino waxaan haysanaan iibino nolosheennu maanta waa xaaraan baan odhan lahaa maanta nolosheennu waa xaaraan dadweynaha soo dhaqaa wuxuu dhaqanka soo gurmaday wuxuu dareenkiisa wixii uu heli karayay
ولكن يجب ان يكون هناك اشخاص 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 يجب ان ي
لنا سوق حين وكفاد لنا سوق قاتي بابور كميشن نديق سدحية توين قويس بان نهاي وحان هالكا كون فردينو إيان نهاي ووي ما سوق ريح هالكا وانا فريست لنا يروا لنا قرقرو وانا سيدي وفردينا كل كي هوري ووي تدكي أتوبية كي يميد بان نهاي يميد كرا وحا لنا سوق قاتي ووي وحا يميكا عرر لغا عرر ورين بو يوراكو لنا سوق هالكا بانكو قدونا يوددنا نغا قدن تاي او هالكا سام فردينا دمارا نغا دمات نرى سعوتاي وها تدكي غايدو نرى سعوتان هالكي كواسنا إن أدنى قادين ودودن كإن الجيسين تعلم قصة عن ماله إن أدنى كحيسين قتنا الله كيال أدنى جارسيسين بيا بحير قيم الضي مركي جوا ما نقول لي الدنيا وحي أن لها وحي الدقة قبل وأن كواي غيرنا ويبقى فصتي إن قيوا قرب إذا كوينا أو تيرري إن خرت بكتور تبع قصور وأنت نقولي ودمر كبير كلها كوي أملاي هي عروتي رلين دقائق كري ذاتك هي عنك هاي وين دافين ذاتك أصلاً الله لي عنده مقر هي عيل قدر فين بتشوفه وين بكا وين بفعيا وين حملسيني وين دالني وين قاتونا يا وين نوشة يعني ذاتك قال قصي ذاتك ربوش يعني نحنا حمرو أنت أنت كلام بقشة ذي مكاني مكارك نحن سلنا أنت ملاسيك رنيس أنا دمان أنت خصص، مدح وينها جمهورية السودان، مدح وينها جمهورية بتشوفات، مدح وينها كل الكشرات، هي دمان إن الله لي أنت عريرها كم ولودن في عالم، باغدير هي كله، إن الله أنت حلو قاضي، أنت قلت الله حصاري، أنت هرقي صفر دا، أنت بور ما فر دا، بردت كهل سوقار. إلا هاي بان مركو الرئيس باق ودري إلا هو إلا واحد في مسلم صوغ وبعد كا يرد بعطبا يهرات كا يرد عشرة ومضى هاي من هاي سنة إلا هاي من بسوغ وحوا يعني كيف يلا والله وضع ورا وحلا يسكوش هوا ما كيف يلا والله وضع ورا يا وحا ما أنت تحالة دي ترتانة ما أنت وحالة دي هي عالم كلهم قدير مراهي وحويان تي الديارة ده اللي هو ده دينا يجي ده كوي في الخسنين الكاية اللي غيا الكاية اللي غيا إلا قن جد إلا حريرة ده كوي استبيع لنا وحالة دي الديارة ده هو اللي هو ده دينا يجي رمها أنت مركز عيرك وحويان قرمة عالمية أي أي اللي بهن وحمسين حريص يس باق غير يباق قابم بقى نقطع وحقوقنا حريص بدن أما أنت هل كأنك نسوي كلفة رجينا مجال هذا بور من شودان كوا حلو بيبي يا كوا حيستابا مجال هذا بور من ورفتي أنت هاي دم أركيا قاسا إلى هاي نسوي أوين وينها سين وحنا نجوعنا هدر نقولكوا أبو برينا وحنا نجوعنا جارسة وحي إلى هاي نوجو دي بين واسين هل كان نوجو على الحمى حني ما أنت وهل كان أنت سوء بدهم ما تيود أقويدا إجوكتو أين عافمات كهيسة؟ أين ما تعطي ضرورة أين دول جوك تعطي حنا بعد كهر سدان أين هيسة؟ أين عادة واحد كهر سدان أين هيسة؟ تيجوا عجب النيل كمان هذا هل كان قوة رئيسي سقال قف بانجدي عواصي أو كاري الليدي عوي تكمل البرو
وأمد إلهي وسكو إغيا لبعتا هاي ستا وقد هاي الميران كا إي بعد كتاجن إي دوح تحديد جوغا إي ما أنت حديد دادو بوي ما دائما مكارين يا إلهي دو كوكب صدمي إي دك يا بي بردت على هاديل الدورة شاكرتا مدول لو أنا مطبع دونيا كوان عدك كو دوني لهي وأمد إلهي أنت كعب ستا المدة سوكار سوكار ومطبع غير أوضل يرسل القرب الجوكتور قرب جوكتو هذا وحن لها هاي مالو والبو حتى وطان تي فيغا قرب جوك وحصو ورسي ودكو دكو صوت من رقايصة وار ما وحي ننقني ما وحي ننقني يا باكستاني دي هل كي جوكت اللي في القليسي بير او دلي غير سلالو وكا وبكيني وبكيني وكا وبكيني وكا ايه ببري وكا اياد وبقنتي إياد ما قنتهن إسوي دي حساب طبع ومدى مسلم كأنا وحاليه داد كان معتدى أهل سوكر كمان هل كان فردنا ورئيسة سغال قف أياك غدن تي جديع جديع على عد الله عدي قبت كاوي سوكر ريسة قبت كوه دقف عيا دري كم مالين دي هل كان مرنان وبلغ قتك يطلق للطب إلهي كعب صدى ومدى سوكر وحن كعب صنع يعني إن أي كعان فدنا إن قال سيرة كوس كعان إن أي سيرة كوس كعان إن أي تيفية كوس كعان وما دودي وحدي عرورتي من أدكو هاي ستين أقل ده وين يفضل يبقى إيه قال سيرة هاي ستا كواسنا والله من إلا هاي من وراء عبوري كل نشاهد وفلحان وصول محرستنا وأمي ويصاو مشايلمي ويكسي ده تالا بدا عيالنا وستا اللهم ألبك بيتاقن تاي وحويان يضع أباهن دريال يضع أباهن عافمات يضع أباهن ولا لهم وقوة كي أركي أركي بأركي سكالي مطلي مطلي كالي ولا لها يوسو قرمدة سو قرمدة هذا الأول أبو قري كي أركي با أركي وحيابان سو أركي وامر جيسو إلهي تذكرك وحكوتو صاية ما أنت إن بارا حيسان إيسا تلفزيون الدعوان هيا، هوتيل هذا كسر عشرين هيا، سوق قال يارد دار بروح بدن يبغى وروح سوق هذا هيا، ولا شيء وتها، سلام بيت هاي جبر داسي، أي سؤال قولي سدوك كسر سعدان يدوك أي سؤال كأنه حالي يدتكي، يدتكي بيسعى تها، حبلا يروح سوق أرجعني، هل لي كروي أو بي سي أو دن كروي، أو بي لقي كروي، فعشان كي أنا رضني يري مقدمة راح سانك ديمان أيام قاعد كريان، واو حياب معجزة أنا نقول سوق أرجعني. هذا نجا أقبل إنسان أو تبتين ولا على هاي يقول ماذا ولي بدت كريب ورمة هو دي بدت جوجا راح إنسان يا يكو جده جوجا أنا وراه هنا ما ده يينا ده الخمسة مية والله بعدين ما أنت نال بقى وحن صع النصيدة وحن صارق نيدات دين تيوي يعني إلهي إنك بقدا إلهي إنك بقدا معجزة إنك صعته هلا قول ماذا ولا على هاي فريدة اللي جالسيو وحلا يسكش يا جاو هري هذا الله يصير هذا أنا وهري كيف تمو قتنا وادر كيسين يا دباتة تمان تمشي شو وهم بورا أكو صور دافناي قبله يري راي عروتي هم بارسن أو بوري عر أنت هيك على هذا نفاف كي سوق هذا ورابي هنا ويرى راي أو إنه الماء كتل قاتل قدو ده هي صامرنا والله يا أيا صامرنا حوله كسوق هذا أو سوق أيلي هي ورابي هنا ويرى راي وما دا مسلمين تبي حيجي كي مس مسلم كوي علو وما دا صام عليه مالك استوي جوجا عندل يدبي ورلينا كيابا علينا كيابا لنا الله يسكن حريستو الله سو غرمدو دل يدبي ده الله سو غرمدو حالد ادا غادا غادا بالا كثير ارغ غيسان نارغ وجيسان ارغن وحلا ياب لا نارغن ولا على يالو ولا على يالو وحلا سيدا ده ما هرين نول بهلكي سا كدقا نول بهلكي سا كدقا سبحان انغ وحناين متطوعين في ان ادنا جرين الى هي مويان ددكاسان ودبن حين كل كانوا غانا ددك دمركي دين كوري وي كحدلين حبيبتي انا اركيسان وان امده ديباتدي ان كو سو ارغنا يي قيل دانتي ككعايدي بنادنك وحد اوغاتان هيدها سمفول الهي با سمفلي هيدها قاران بخيياشا جديعه بلاابنتي جديعه عرورته ديليسا dadkii waaweynaa shuban baa ku dhacay hay'adaha iyo dawladda waxaan u leenahay si degdeg dadka halu la soo gaaro dawo waar hal la soo gaaro dawiyo talaal dadka inta u hadhabal inay u hadho dadka waxaan leenahay inta samafalka jecelay causka iyo hadii dadkan in la isla siiyo in yaro raashinay meel yar ku deganaanaan xooluhu ay dawada xooluhu u yar noolaan dadkuna way socon karaan waar dadku way leedeen
علي ويدا مادن وركك كك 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 إن الله أنت دوبك إسلام كوكيا لو تتكاسي ولا لهينا إلا أضيء وحلا بوقت ما ترتو ويدا كارك يقاريكي ما نشدنا نتري قيسي كو شقينا إنا إلهي كبقى كريهيني بعد الله دعمات كو ميران إنسان كريهيني بعد برف كو حب إنسان كريهيني بعد بعصد كو عنا إنسان تتكاسي نوحا نقول دون تودي وحقوي إلهي إلهي ترتو وصابح إلهي ترتو وصاك عبان دلنا سلامة وحوي ما انت نو سديد هي ان كان اتاغن هي تتكاردن تاي خوغي ديسا ايو دجين تيسا ايو قودين تيسا انت ان اتاغن هي ما انت نو سديد وحا ليري حولها وحا اوغو ادق با ليري اولكا اوغو ادق با ليري اولكا مولكا لغوخ مخوها يريفتا لور داميو حمستا لغوقاتو دوغيتيدا لغوقرو ايا اوغو ادق با ليري وحا اندها ساري ساقال اول او ساقال كبال رجين ايو او لا اسلاق قبال ايو او نكيل هايلي هاي يوني قدعين ايقا حاجة إتا سيدة دا هبين إيا سيدة دو دم الموت وحا هبلها سي سيدان باو حدد كان لو كان وغو هرية وحا ويو حالا كان إيا حبات فورونا او دات كيرلين تايان هالكا أمرين حبات فورونا ولا قلصو عرر يبورا ما وحا وي وحا عن إدن لانا هاي هدي واحد دين إسلام كبلا شجرو واحد دمير له هدو جرو واحد لما شقر ليا هدو جرو وحا وحكا قلقل ليا هدو جرو إله يكتيس وحا وحكا يسان ليا هدو جرو هلو سو قلما تطبقا هلو سو قلما دحان الله قرو هلا حلان ايو حالا هل كاسان كاريونا يالكا قادة إنا الدمر كاريونا كوغاين ايني لاخترك نوجر سدح كيلو متر بان كوغاين ايني كاريوني أولاد يرير وادر كيسا أنت اللي أكتها أنت اللي لقي وادر كيسا غار جشاي وادر كيسا إنن إنن حمبارسن وادر كيسا أما إنن ونصد حبيني يصد حدود أما الموت وحبت جدين كيغا مرين وادر كيسا وحوي واروح إسلام هو أسو قرم هاي عراتي نجي لسو لغاق الوائد هاي يمن المجال صعونا حكا بارو صعونا عديتا هاي ولونا قدام ماذا هاي وحكا ملان كريانا هذا مشهد فردة و ملبا على هرتك هدي على ادوى كروشه هاي ما هاكو هدي هاي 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 ee halkan haraadkii gaajadii iyo ugu dhinteen dadka qaar wixii kala jirayna sanaa wixii qaar intii badnayd waan aanba bixinay halkan waxa fadhiya laba dumar oo uur leh oo wax allaaliye wax hayay dhunaan iyo waxa la waxay cabaan bala war waa dadkii la isku xulqubeynaya akhra la isku keen qabanayay dadka waxaan leenahay dadkani intaa socotaay sida daqiiqada intay noo dhaaftay in cusub soo fadhiisanaysa saasay dadku isku daba joogaan sahaydan soo qaadnay waa gabagabo ummadda waxaanu leenahay inta allaaliye inta dubku u naxaya ee muslim ah way dhaaftay soomaali tani in alle intii muslim ah iyo inaan intii diirka binaaminimadu ka dhaxayso ummaddaha loo soo gurmado labada dumar way fadhiisteen uur bay leeyihiin waa xaamilo caruuro yaryar baa hoos socda waa dadkaad arkaysid arkay sidaan saddex ishiya farxisho xumaanaan cuniyi ilaahay horti ilaahay horti iyo muslimnimada horteed iyo dareenka annagaba na soo kiciyey aydin soo kiciya ummadda u soo gurmada ummadda u soo gurmada ummadda u soo gurmada barinaye allahayo allahayo barinaye allahayo allahayo barinaye allahayo نغبي ابا امين وبارينا الله يو نغبي ابا امين وبارينا الله يو نغبي ابا امين وبارينا الله يو نغبي ابا امين